ضلع انتظامیہ کیچ کے تعاون سے ایف سی ساؤتھ کے زیر اہتمام سرکٹ ہاؤس تربت میں کھلی کچہری منعقد ہوئی۔ سیاسی و سماجی رہنماؤں، شہریوں اور معتبرین نے شرکت کر کے اپنے اپنے علاقے کی صحت، تعلیم، واٹر سپلائی، روڈ، تربت بازار میں لیڈیز کے لیے واش رومز، بارڈر ٹریڈ سمیت دیگر عوامی مسائل کا ذکر کیا۔ ڈپٹی کمشنر کیچ اسماعیل ابراہیم اور ایف سی کمانڈنٹ مکران اسکاؤٹ فیصل نے لوگوں کے مسائل سنے اور حل کی یقین دہانی کی۔ کھلی کچہری کے بعد ڈپٹی کمشنر کیچ اسماعیل ابراہیم نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ اے مئے کھلی کچہری وغیرہ بوگا ہاں۔ کھلی کچہری ءِ مقصد ہمیش کہ مئے عوام ءِ گوما انٹریکشن بہ بی اور ہما عوامی مسائل کہ آیانی تنگا حل نہ بوتگاں، تاکہ line department, head of departments آیانی وتی جواب دیاں۔ ایشانی توکا بازیں کہ مسئلہ مئے دستا ایں، او فوراً حل بوگا ایں۔ اور بازیں کہ مئے مسئلہ مئے دستا نہ ایں، مئے برزا چیں، تو آیاں ما ہائی لائٹ کنگا، برزا راہ دیگا اور ڈپارٹمنٹ کو ٹیک اپ کنگا، آ بھی پراپر فورم ءَ آ بھی حل بوگا ہاں کہ آیاں ما ہائی لائٹ کناں پراپر فورم ءِ سرا اور آیاں ٹیک اپ کناں تاکہ آیانی ٹیم ہی بیت آیاں بچاریت۔ مختلف علاقہ میں سب ڈویژنز ءَ کھلی کچہری بوگا ایں اور مئے کھلی کچہری مختلف علاقہ بازینے بوتا اور بازینے بوگا ایں بھی۔ اے وڑیں علاقہ تقریباً مس نہیں کہ اودا سول انتظامیہ باقی ادارانی گوما کھلی کچہری نہ کتا۔ پبلک ءَ ما میسج دیں کہ ایشاں بھرپور حصہ بزوراں۔ اے انچیں گپے نہیں کہ اے اوائڈ مکن ایشرا، بیاں وتی گپا ہائی لائٹ بکناں، وتی پرابلم ہائی لائٹ بکناں۔ آیاں ہر شکایتی ہر ڈپارٹمنٹ ءِ گوما استے، ہر ادارے ءِ گوما استے، آیاں بیاں ادا ہائی لائٹ بکناں تاکہ ما مسئلہ آیانی حل بکناں۔ ڈپٹی کمشنر کیچ اسماعیل ابراہیم کا مزید کہنا تھا کہ لوگ کھلی کچہری میں بھرپور شرکت کر کے اپنے مسائل کی نشاندہی کریں۔ وش نیوز، کیچ، بلوچستان۔